ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. Khairpur, report, Bilawal Soomro, peoples party ضلع نوشهروفروز صدر سهيل اختر عباسي صاحب، پيپلز پارٽي جنرل سيڪريٽري ضلع نوشهروفروز ايڊووڪيٽ مسرور علي راڄپر صاحب، peoples party information secretary Khan Muhammad Awan, peoples party ladies wing صدر Fatima Shahnaz Ansari, P Y O ضلعي نوشهروفروز صدر غضنفر راڄپر ۽ عهديدارن جي Aqil Shah house Halrani ۾ M N A Syed Abrar Ali Shah صاحب جي ميزباني ۾ گڏجاڻي. جنهن ۾ پيپلز پارٽي تعلقه ميرپور سٽيز ۽ يونين ڪائونسل سدورو جنرل سيڪريٽريز، انفارميشن سيڪريٽريز ۽ ذيلي ونگز جا عهديدار شريڪ ٿيا. گڏجاڻي ۾ پيپلز پارٽي عهديدارن کي 18 آڪٽوبر 2024 تي Hatri bypass Hyderabad ۾ chairman Pakistan peoples party Bilawal Bhutto Zardari صاحب ۽ پاڪستان پيپلز پارٽي اڳواڻن جي نگراني ۾ ٿيندڙ جلسه عام ۾ پيپلز پارٽي عهديدارن، ورڪرن، جيالن، ڪارڪنن، بلدياتي عهديدارن. پيپلز پارٽي ذيلي ونگز ۽ عهديدارن ۽ نوشهروفروز جي عوام کي آگاهه ڪرڻ ۽ جلسي ۾ شرڪت ڪرڻ کي يقيني بڻائڻ جو عزم ڪيو.